حوار في محل بيع الملابس. I'm not translating this حوار to English because I have a vocab list for this حوار under Quizlet website. I have account. You can create one. It's free. After you create account on Quizlet, you can type maha_Sweis under search tab. As I mentioned before in my previous videos, I have account on Quizlet. You can find a lot of material there, also a lot of vocab list. So please, if you want to be familiar with the vocab list before starting listening to this حوار, go to Quizlet and listen to the vocab list. Let's get started with this حوار. حوار رقم 1. مرحبا، كيف أساعدك؟ لو سمحت، أريد شراء هذا الحذاء. كم السعر؟ 50 دولارا. ما هي نمرة حذاؤك؟ نمرة 9. تفضلي، هذا حذاء نمرة 9. شكرا. الحساب لو سمحت. 50 دولارا. تفضلي. شكرا. أتمنى لك يوما سعيدا. والآن أريد شراء ملابس. مرحبا، كيف أساعدك؟ هل هذا الفستان تنزيلات؟ نعم، تنزيلات. أريد هذا الفستان لو سمحت. حسناً، تفضلي. أين غرفة القياس؟ هناك. شكراً لك، أعجبني هذا الفستان. كم حسابي لو سمحت؟ 100 دولار. تفضلي الحساب. شكراً. حوار رقم 2. والآن نريد شراء ملابس للعمل.
أريد هذا الحذاء. وهذا فستان جميل. نعم، شكرا. سوف أشتري هذا الحذاء والفستان أيضا. وأنا أريد هذه البدلة. كم سعرها؟ 300 دولار. كم هي جميلة هذه البدلة. نعم، شكرا. أين غرفة القياس؟ هناك. هل أعجبتك البدلة؟ نعم، أعجبتني. هيا ندفع الحساب. أنا سوف أدفع الحساب. هذه البدلة هدية عيد ميلادك. شكرا جزيلا. لو سمحتِ، كم الحساب؟ 300 دولار. تفضلي. شكرا. أتمنى لك يوما سعيدا. شكرا، وأنت أيضا.